بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب. قال الناظم رحمه الله باب قسمة الأفعال فعل من أقسام الاسم عندهنا سالفنا أو من أقسام المندن وارغانيا سالفنا من أقسام الكلام ونوعه الذي عليه يبنى اسم وفعل ثم حرف معنى مطلق الفعل فمن عندما يتاوق أسالفها لهم دقموا لكفافلون للنو باب قسمة الأفعال. وإن أردت قسمة الأفعال لينجلي عنك صدى الإشكال فهي ثلاث ما لهن رابع ماض وفعل الأمر والمضارع. متن لا إقرارنا سلفنا بسكون بضم مقرار الناقص الرجز كهنا فهي ثلاث ما لهن رابع ماض وفعل الأمر والمضارع نلالن من كامله كهنا قدم بقراه تكرال بلنا ስለዚህ የአፍዓሎችን አንዋዕ ማወቅ ከፈለክ ካንተ የኢሽካል ዝገት ሊወገድልህ ዘንዳ ሶስት ናቸው አራተኛ የላቸውም እነዛም ማዲና ፊዕል الامر ሙዳሪዕ ይባላሉ ስለዚህ ይሄ አልሃሩ ራጂሑ ይሄ ነው ይላሉ ሻሪሑም እንደምናየው አለዛ ወደ ሁለቱም የሚከፍሉ አይማዎች ይኖራሉ أي إذا أردت في شرح سوي معرفة أقسام مطلق الفعل مطلق مالته እንግዲህ ያው يغض النظر عن كونه ماضيا أو أمرا أو مضارعا እሱን ማወቁን ከፈለክ ወይ የፈለክ ጊዜ وتمييز كل قسم عن أخويه ተጓደኞቹ ከባልደረቦቹ ደግሞ በእያንዳንዱ መለየት ከፈለክ لتزول عنك غباوة الاشتباه የመመሳሰል غباوة ሊወገድልህ ዘንዳ غباوة ማለት እንግዲህ غباوة አለማወቅ ማለት ነው على كل الأحوال والالتباس ተመሳሳይ ነው اشتباه መመሳሰል التباسም ያው መመሳሰል فهي ثلاثة أقسام الأفعال ሶስት ናቸው ماض ومضارع وأمر مدلولاቸው ማለት ነው እንግዲህ ማዲን ማለት ማድል على المضي ስለዚህ ማዲን የሚለው ስም ነው ብለናል اسم الفاعل كذلك مضارع የሚለው ስም ነው أمر የሚለው ደግሞ መስደር ነው ብለናል ስለዚህ ማዲን የሚባል ፊዕል አለ ያመጣሉ ታሪፉን ሙዳሪዕ የሚባል አለ አምር የሚባል አለ لا رابع لها አራተኛ የላቸውም وسيأتي ما يتميز به كل قسم ወደ ሶስት መከፈላቸውን ካወቅን በኋላ ደግሞ ለእያንዳንዱ ሁሉም በምን እንደሚለይ ምልክቶቹ ወደፊት ይመጡልናል አሉ طيب وإنما كانت الأفعال ثلاثة ሶስት ለምን ሆኑ ቢባል ሶስት የሆነችበት ምክንያት አሉ لأن الأزمنة كذلك أزمنة ስንት ናቸው አሉ ሶስት ናቸው ስለዚህ أفعال ሶስት የሆኑበት ምክንያት ይሄ ነው አሉ አዝሚና ሲባል እንግዲህ ሶስት ናቸው ማስረጃ ያመጣሉ إذ الفعل إذ እንግዲህ ተዕሊልያ ትሆናለች ብለናል አሁን ተዕሊልያ ናት لأن الفعل ማለት ነው إما متقدم عن زمن الإخبار عندي فعل قس يالو يفسروا الفعل حدث አሁን ከዘመን الإخبار ያለፈ ሊሆን ይችላል አሉ አንተ ከምትናገርበት ከዘመነ ተከሉም ምን ሊሆን ይችላል ያለፈ ሊሆን ይችላል متقدم ማለት ያለፈ أو مقارن له أو مقارن لزمن الإخبار ሊሆን ይችላል أو متأخر عنه متأخر عن زمن الإخبار فالأول الماضي يمجمروا إذا دل على زمن قبل زمن التكلم أو الإخبار ماضي بالا طيب
والثاني الحال المقابل لزمن التكلم حال به مضارع من الأمر إما للحال وإما للاستقبال محتمل أرجونه على الصحيح أسكمتت للحال أو الاستقبال إمي خلصت ملكتوج ألف بلنا. طيب والثالث للاستقبال متأخر عن زمن الإخبار لا يكمر فعله لاستقبالنا وهو فعل الأمر أنت عند سوي افعل مثله አሁን ይሄን ኺጣቡን ካስገኘህ በኋላ ያንን ሐደስን ሊያስገኝ ስትፈልግ ይፈዓል طيب ስለዚህ አፍዓሎች ሶስት የሆኑበት አዝሚናዎች ሶስት ስለሆኑ ነው ብለው ሶስቱንም አይነቶች አብራሩ ማስረጃ ከቁርአን في سورة مريم ይመስለኛል የሆነ አንቀጽ የሚያመጡት አንቀጽ አለ ቂሳው በይነ ጅብሪል ወነቢ አለይሂ ሰላቱ ወሰላም ተገኘነው ቁርአን ላይ ያለ ጅብሪል ቶሎ ሊዘይራቸው ይፈልጋሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወህይ ይዞላቸው ስለሚመጣ ስለዚህ የተወሰነ ጊዜ አخر አለና ما يمنعك أن تزورنا أكثر مما تزورنا قالت كم زيرن يبلد ጊዜ ቶሎ እየመጣህ ከመዘየር ምን ይከለክልሃል وحي በዙሪያ وحي ይዞላቸው መጣ وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا وما بين ذلك وما كان ربك نسيا ስለዚህ ከዚህ አያ له ما بين أيدينا وما خلفنا وما بين ذلك እነዚህ ሶስቱ አንደኛው ለማዲ አንደኛው ለእስቲቅባል አንደኛው ለሐል ይመራል ብለው ይሄንን አያ ደሊል ያቀርባሉ من قول العرب أعلم علم اليوم والأمس قبله ولكنني عن علم ما في غد عنه وأعلم علم اليوم حال والأمس قبله ماضي ولكنني عن علم ما في غد عني أي جاهل مالتنا نجمي هنا على وقمسين استقبال ስለዚህ አዝሚናዎች ሶስት ስለሆኑ አፍዓሎችም ሶስት የሆኑበት ለዚህ ነው ብለው አዝሚናዎች ሶስት ለመሆናቸው በቁርአንም በአሽዓሪ العربም استدلال አድርገዋል ነው ምንለው طيب وما ذهب إليه الناظم حريري يهدبت على يتغاضبت غدانا من أن الفعل ثلاثة أقسام ودمالت يتغاضبت هو مذهب البصريين يمان مذهب نوال የበስሪዮች መذهب ነው ሶስት መሆን እንግዲህ فعل الامر مستقل ነው عند البصريين وهو صحيح ብለናል مقتطع من المضارع አይደለም وذهب الكوفيون إلى أنه قسمان إلى أنه مالت أي الفعل قسمان ودهلت بتشان مكفلون بإسقاط الأمر يا رجل ما دينا مضارع بتشان ويلال أمر يوتقال بناء بحلنون ملوت مصدر حل هنا ممطاطو وإن كان كثيرا سمعي ነው ይላሉ المهم حل ብለው የሚያርበዋል ይሄንን ያሉት ባኒና እንደማለት ነው የመሰረቱ የገነቡ ሲሆኑ على انه مقتطع من المضارع فعل الامر كمن የተቆረጠ ነው አሉ ከሙضارع مقتطع ነው اذ اصل فعل لتفعل افعل ማለት اصل ምንድን ነበር አሉ لتفعل مضارع لمخاطب ሆነው مضارع ላይ لام الأمر ما تقبل لتفعل كلامة لام الأمر تبالان كأمر الغائب غائب نقدي يسرى ستل من لنا مثله ليفعل نوم يباله طيب لكن لما كان أمر المخاطب أكثر على ألسنتهم هي تعليل الكوفيين وهي كوفيون تعليلنا على ألسنة العرب أمر المخاطب بزوسي ونجزه استثقلوا مجيء اللام فيه لام الأمر أمر المخاطب لا ممتعطان عدوه ثقيلا السين والتاء هنا للعد
ከባድ ነው ብለው ቆጠሩት فحذفوها مع حرف المضارعة تقوم لتقوم ينبرون أو لتفعل ينبرون لامتون لمن طالوتال للتخفيف حرف المضارعة وقر طالوت لتخفيف للتخفيف مع كثرة الاستعمال እንግዲህ ዳይራ على ألسنتهم ብዙ ጊዜ በመላታቸው ላይ ስለሚመጣ ስለሚዞር ላሚቱ ጋር ቢናገሩ ሲቀል ስለሚኖረው ላሚቱንና حرف المضارعውን አሁን በሚሉት ፋቂህ አባባል دفعة واحدة باند ነው የተጣሉት እያሉ ነው مع ማለት ላሚቱም حرف المضارعውም ባንድ ነው የተጣሉ ተድሪጂያን የሚሉም ይኖራሉ فهو أي فعل الأمر مالتنا عندهم عند الكوفيين معرب ነው የሚሉት فعل الأمر እኛ ምንድነው የምንለው ይመጣል صاحب المتن ያመጣሉ معرب ነው مجزوم ነው بلام الأمر المقدرة المحذوفة للتخفيف قم مالت مبني على السكون አይደለም عند الكوفيين وإنما هو يتطالج لام الأمر التي السوانات متجزمه وهذا قول ضعيف جازم تطلو ስራው መቅረቱ ይሄ ያልተለመደ ህግ ስለሆነ አባባላችሁ ደካማ ነው ይሏቸዋል እነዛኞቹ በሱሪዮች طيب وانتصر لهم للكوفيين ነው የኩፊዮችን መዝሐብ አግዞላቸዋል ይላል ابن هشام في المغني مغني اللبيب عن كتب الأعارف የሚባል kitab አላቸው ብለናል እዛ ኪታቡ ላይ እንግዲህ ብዙ ጊዜ እንዳልኩት ኢብኑ ማሊክም ሆነ ኢብኑ ሂሻም በአብዛኛው اختياراتهما للمدرسة البصرية የበስሪዮችን አባባል ነው ብዙ መሳይል ላይ የሚመርጡት አንዳንድ ጊዜ ግን إذا قوي الدليل የኩፊዮችን የሚመርጡበት አካባቢ እንትን መስአላ አጋጣሚ ይኖራል እዚህ ቦታ ላይ የኩፊዮችን ነው የመረጡት ብዙ ደሊል ዘክረዋል ኢብኑ ሂሻም ለመምረጣቸው የኩፊዮችን ብዙ ማስረጃዎች አምጥተዋል صاحب الحاشية የጻፈ ይመስለኛል ያለው ሰው ያያል طيب ومع هذا ይሄንን ከመዝከራቸው ጋር ፋቂህ ምን ይላሉ والراجح ما في النظم ሚዛን የሚደፋውና አንተኑ ትክክለኛው አባባል ነዝሙ ላይ ያየነው ثلاثه اقسام የሚለው فعل الامر قسم مستقل ነው የሚለው አባባል እሱ راجح السنه አሉ ولما فرغ من تقسيم الفعل فعل እንግዲህ ወደ ሶስት ከፋፍለው ሲጨርሱ شرع ገቡ ማለት ነው نفعل الشروع في بيان ما يتميز به كل قسم عن اخويه سياتي بلوال الزالي وسياتي من بلوال ما يتميز به كل قسم ስለዚህ ሚለይበት አለ ብለናል እሱን ሊያመጣ وبدأ بالماضي لأنه جاء على الأصل بماضي يجمرت እንግዲህ فعل لا أصل ምንድነው ብለናል بناء ነው ስለዚህ አስሉን ገጥሞ ስለመጣ መጀመሪያ መሆንን አገኘ إذ هو تعليل للعلم لأنه جاء على الأصل إلا نبر አሁንም ያንን لأنه جاء على الأصل ያለውን ደግሞ ኢላ ሲያመጡለት إذ هو إذ تعليليا متفق على بنائه ማዲ مبني በመሆኑ ሁሉም ይስማማሉ በስሪዮችም ኩፊዮችም አምር ላይ ምን አላቸው ብለናል خلاف አላቸው ስለዚህ بالاتفاق على الأصل ስለመጣ ማዲ በሱ ጀመረ እና ምልክቱ ይሄ ሰውዬ ያረጉለት ምልክት አሳልፈናል ሸርህ ላይ ለማዲ ታአል ፋኢልና ታአት ተእኒት ምልክት ይሆኑታል ብለናል نعم ታአት ተእኒትና ታአ الفاعل ይሄኛው ሰውዬ ግን በምን ምልክት ሊያረጉለት ነው فكل ما يصلح فيه امس فانه ماض بغير لبس امس السغا يصلحه ሁሉ ያለ መመሳሰል ማዲና ዋሉ እንግዲህ በአምሲ بصلاحيه امسي وسمه هذا الناظم تشرح يعني
أن علامة الماضي ماضي مهون ملكته كمضارعنا كأمر ماضي من ليبة ملكته التي يتميز بها عن غيره أي المضارع والأمر أو الأمر والمضارع أن يصلح معه أمسي أمسين أبره التامة كصلح ماضي مهون ملكتنا كقام واستخرج يقولون لي فعل ويمسم نافيل كسنت جمرالو بلنا كسوس ማለቂያቸው ይለያያል መጀመሪያቸው ይገናኛል ብለን እና አሁን ለሱላሲና ለሱዳሲ መሰሉ ተخرج ሱዳሲ ከስድስት ሐርፍ በላይ ፊዕል የለም ግልጽ ነው አይደል ስለዚህ طرفي الشيء አረቦች የአንድ ነገር መጀመሪያውንና መጨረሻውን ይዘክራሉ ويعنون به كله መጨረሻውና መጀመሪያው ከተዘከረ መሐል ያለው ምን ይሆናል የተካበበ ስለሆነ ቁርአኑ ላይ እንደዚህ እናገኛለን بالغدو قبل طلوع الشمس وقبل إلى ስለዚህ የተፈለገው እነዛ ሰዓቶች ብቻ ማለት ሳይሆን ያው ሌላውም እዛው ይገባልና ስለዚህ አሁን ቃመ ثلاثي ነው ቃመ ዘይድ አምሲ ልትል ትችላለህ ሩባዒም ቢሆን ደህረጀ ኹማሲም ቢሆን እንطلق ሱዳሲም ቢሆን መጨረሻውን አምጥተዋል ብለናል استخرج ማዲዎች ናቸው አምሲ ልናስገባበት ስለምንችል ما لم يمنع مانع የሚከለክል ነገር እስካልከለከለ ድረስ ማዲው ላይ አምሲ ተመግባት የሚከለክል ነገር ካልተገኘ የሚከለክል ከተገኘ ለማኒዑ ነው እንጂ አምሲ አልገባ ብላ አይደለም ማዲ ነው እንለዋለን ስለዚህ እዚህ ላይ ሁለት ነገሮች ይገባሉ ብለዋል ما لم يمنع مانع كبعت واشتريت እንግዲህ ለኢንሻ የተጠቀሟቸው ማዲዎች አሉ بعت لك هذا الكتاب بله صيغ الانشاء ስለሆነ አሁን ሸጥኩልህ እያልኩ ስለሆነ ይሄ ኢንሻእ የሆነው ማዲ ምን ሊገባበት አይችልም አምሳ ይገባበት ወይም ካን ተድخل عليه ان الشرطيه ان ከገባችበት ማዲ ላይ ምን ታደርገዋለህ ማዕናው مستقبل فعل الشرط የሚሆን ነገር لفظا ومعنى ማዲ አይሆንም ቁርአን ላይ ሆነው የመሰሉ አፍዓሎች ተገይተው ተአዊላቸውን አሳልፈናል ان كنت قلته ተውጂሁ ምን እንደሆነ አሳልፈን ስለዚህ ان قام زيد አምሳ ይባላል فعل الشرط የሚሆን ነገር اما لفظا ومعنى مستقبل መሆን አለበት واما معنى مستقبل መሆን አለበት لفظا ومعنى ምን አይሆንም ማዲ አይሆንም ስለዚህ ማለም የምንዕ ማኒዕ ሁለት ነገሮች ከልካይ እስካልከለከለ ድረስ وقد سبق አልፈለናል አሉ ان علامته المختصة به تاء الفاعل وتاء التأنيث الساكنة መሆናቸው አልፈለናል ማዲን ከአምርና ከሙዳሪዕ የሚለዩ ምልክቶች تاء الفاعلና تاء التأنيث الساكنة እንደሆኑ አሳልፈናል አሉ والتمييز بذلك أولى لذلك مالك بتاء الفاعل وتاء التأنيث ماض كأمرنا كمضارع مليته بلاج نوال من هذا من تمييزه بأمس أمس بملو كمليت بالنزا مليته نو بلاج وال لمن ما سرجوا لعدم اضطرادها مع الماضي كعسى وليس باشروا إراد مالك إيه ملكت جامع مانع ما يدلم ملال ልባል ማዲ ሁሉ ላይ ማን አይገባም አምሲ አትገባም እንደገና ከማዲ ሌላ ዓለም ላይ ትገባለህ አምሲ እንግዲህ ለም ሐርፉ ምንድነው እንምንላት ለም ነፊን ወቀልብ ሙዳሪዕ ላይ ስናስገባ ማዲው ማዕናውን ምን ታደርገዋለህ ለም يقم زيد አምሲ ልትል ትችላለህ ማዕና يقم ليس ማዲ አይደለም ስለዚህ ሌላ ከመግባት ስላልከለከለች ማዲዎች ላይ በሙሉ ገብታ ስለማትመጣ በታአል ፋኢልና በታአት ተእኒስ ማዕረፉ ወይ እነሱን ምልክት ማድረጉ ወይ በእነሱ መለየት ማዲን አውላ ነው አሉ طيب مع كعسى وليس نعسانا ليس لا እንግዲህ مع انهما ماضيان
ማን አትገባባቸው አምሲ አትገባባቸው ቅድም ያልናቸው ደግሞ ይገባሉ ተአል ፋኢል አስገብተን አሳልፈናል ለይሰ ላይ ወለስቱ አለይኩም ቢወኪል فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا ስለዚህ እነዛ ኢራዳ አላቸው ይቺ ኢራዳ የላትም ጃሚዕም አይደለም ማንዕም በእነሱ ምልክት ማድረጉ አውላ ነው አሉ طيب ولصلاحيتها مع المضارع المنفي بلم አምሲ ደግሞ ስለምትገባ ወይም صلاحية ስላላት ለመግባት مع المضارع المنفي بلم نحو لم يقم أمسي لم يقم زيد أمسي تلال نا ساتشو بز ملكت عرقلت بزانيو ملكت مادرقو أولانو طيب وماضي الأفعال بالتاء مس يلال تاوتين كاسالفو بحال انغدي تاء الفاعلንም تاء ما سالفو اليتو الاحديانات الاحدي الذكري ባለፉት ታዎች የፊዕል الماضين ምልክት አርግለት ይላሉ صاحب الخلاصه የሳቸው አባባል አውላ ነው ይያሉ ነው በተዛዋሪ የሰው ورسموه عرفوه ማለት ነው ማዲን ሲعرፉት ምናሉ بانه ما دل على زمان ما دل بذاته እንላለን አሁን ما دل على زمان قبل زمانك الذي أنت فيه بذاته براسه عندهم ካለህበት ሰዓት በስተፊት ባለ ሰዓት ላይ የመራ ማዲ ይባላል የቀድሙን ለማውጣት ሙዳሪ ለም የገባችበትን ሙዳሪ ለማውጣት ማደለ بذاته ያው ሙዳሪዑ ባለፈ ማዕና የሚመራው بواسطه ለም ስለሆነ ስለዚህ በዛቱ على زمان قبل زمانك الذي أنت فيه يمر ماضي يبالال بلو ملكت አረጉለት ይላል وأشار إلى بيان حكمه بقوله የማዲን حكم ደግሞ እንግዲህ ምንድነው ምንለው ያኛው ቃዒዳችን الحكم على الشيء فرع عن تصوره ሚሉት ነገር አላቸው ስለዚህ ማህያውን አሳወቀን ማዲ ማለት በምልክት ከሆነ እንደ ሐሪሪ አባባል አምሲ ሊገባበት የሚችል አውላ ነው ባልነው ደግሞ ተአል ፋኢልና ተአተኒስ የሚቀበል በታሪፍ በሐድ ከሆነ ደግሞ ማደላ على زمان قبل زمانك الذي انت فيه ብለን ማህያውን አወቅ تصورنا الماضيه بعد هذا ناتي الى حكمه ማዲ የሚባል ፊዕል አግኝተናል تصور አድርገናል ከዛ በኋላ حكሙ ምንድነው ለሚለው واشار الى بيان حكمه بقوله وحكمه فتح الأخير منه كقولهم سار وبان عنه حكمه مالت حكم الماضي فتح الأخير منه لفظنا وتقديرنا نلاله يمجرشون حرف ما فتح مبني على الفتح نو مالتنا ايه فتح ميبالو من القابل من دنو فتحة كسرة ضمة ميبالو من القابل بناء سلون مثال سيامتو كقولهم سار وبان عنه ይሄ እንግዲህ ሳራ እንደነሐት صحيح ነው ብለናል ባና كذلك صحيح ነው የሚባለው አኺር الحرف ስለሚያዩ እነዛኞች ሰዎች ዘንድ ደግሞ ምንድናቸው ብለናል ሳራና ባና صحيحዎች አይደለም አሁን ይሄ ሳራ راو ነው ላመል ከሊሙ مبني على الفتح هنا ماضي ነው حكمه مبني على وبان عنه አሁንም ባና مبني على الفتح هنا እንላለን እንግዲህ ኢላ ያው ይዘክራሉ መብኒይነቱ لا يسأل عنه لنا لأن الأصل في الأفعال البناء بحركة لمن هنا عند نطيقالن بفتحة لمن هنا ሁለት ይጠየቃል طيب ስለዚህ በሐረካ የሆነው ስምን ይመስላል ይላሉ ማዲ ሲፈት ሌላም ሆኖ በመውደቅ ስምን ስለሚመስል በሐረካ ሊበኑት የቻለው ስለዛ ነው ይላሉ በፈትሐ የሆነው ደግሞ طلبا للخفه فعل ሲቀላለው በሁለት ነገር ላይ ስለሚመራ ብለናል ካሁን በፊት ضمه ቢሰጡት ስለሚከብድ ጀር ስም ላይ እንደማይገባ ሁሉ ቢናም ላይ ضم بناء على الضم فعل ላይ ስለማይገባ طلبا للخفه بفتح يبنوا ስለዛ ነው ይላሉ يعني ان حكم الماضي ان يبنى اخره على الفتح
لفظا أو تقديرا مبني على الفتح سيون لما ملفوظ به ليون كلال كمثال الناظم أو كمثاله الناظم أو تقديرا يا متعلم نرى معنا أن عفا أن غزا مبنيات على الفتح ناتشو فتحيته على مدقنية ظاهرا مبني على الفتح كما هنا وتعشو ثلاثيا كما مثل به الناظم أو رباعيا كدحرج أو خماسيا كانطلق أو سداسيا كاستخرج يدي ሶስትም ቢሆን አራትም ቢሆን አምስትም ቢሆን ስድስትም ቢሆን ስድስት ላይ ያቆማል ብለናል مبني على الفتح النسو لهلم فعلوች عم ነው نحو ضرب وضربت وضربك وضربا ضرب እንግዲህ للمفرد المذكر الغائب ضربت للمفردة الغائبة ضربك ضربكم ይቻላል ضمير النصب እንዲገባበት ማለት ነው ضرب አይደል ተክራር المثال ዝም ብሎ አይደለም አሁን ያለፉት ሚሳሎች ضرب ላይ ምንም አልገባበትም ضربت ላይ ምንም አልገባበትም ነው የምንለው ሰዓት ተኒስ ያዋላ ተኒስ ፋኢል ትመራለህ እሷ ገብታበታለህ ምልክቱ ናት ብለናል ለማዚ ضربك ضمير النصب ገብቶበታል مبني على الفتح ከመሆን ضمير النصب ቢገባበት አይቀየርም ማለት ضرب ላይ ምን ገብቶበታል ضمير الرفع ሆኖ ሳኪን متحرك ያልሆነ ሳኪን እነዚህ አሁን ተባሉ አህዋሎች ላይ በሙሉ مبني على الفتح ነው የሚሆነው طيب فتح ظاهرም ቢሆን لفظም ቢሆን ضمير الرفع ሆኖ متحرك ከሆነስ يتخلف هذا الحكم ይመጣል معترض ከዚህ ከሚሳሉም ዘካ ካለን እንረዳለን ግን يصرح به ونحو رمى وعفى هذا سؤال جواب لسؤال مقدم مبني على الفتح ሲባል እነ ረማና እነ አፋ አኺራቸው ስኩን አይደል የሚባል ጥያቄ የተጠየቀ ሲመስል አስሉሁማ ረመየ ወዐፈወ እንግዲህ መጀመሪያው ያይ ነው ሁለተኛው ዋውይ ነው ረመየ ዐፈወ ነበር አስላቸው አሉ مبني على الفتح ነበሩ تحركت الياء والواو الياء في الأولى والواو في الثانية أو في الثانية وانفتح ما قبلهما إذا لا فتح مسمامه من دنا بلنا فقلبتا ألفين إليها عندنا يتناقرت قد الملك رمي عفوا سيهون حركة ሆኑ ማቀብላቸው ፈትህ ሆነ ሐረካቸውን ይቀሙና ከዛ በኋላ بعد الفتح سكون ይሆናሉ ያኢቱና ዋዊቱ ከዛ በኋላ ነው بعد قلب حركتهما ወደ ምን ይገለበጣሉ አሊፍ ፈትሐን የሚስማማት አሊፍ ስለሆነ ወደ አሊፍ ተገልብጠው فقلبتا ألفين فسكون آخرهما عارض የመጨረሻቸው سكون بناء ሳይሆን لأن الالف الموتى لا تقبل الحركة نلالن كما لا يقبل الجبل التحرك ስለዚህ ለዛ አሊፍ ሐረካ ስለማትቀበል عارض ሆኖ ነው እንጂ አስላቸው مبني على الفتح አሁንም ራሱና አርበው ምንድነው የምንለው رمى فعل ماض مبني بفتحة مقدرة على الآخر منع من ظهورها التعذر مبني على السكون عنه طيب والفتحة مقدرة على الالف في الفعلين طيب ومحل ما ذكر من بنائه على الفتح وحكمه فتح الأخير منه يتبالو وتاوالو مبني على الفتح نومي ونومادي يتبالو بتبوتا ما لم يتصل به الضمير المرفوع المتحرك ضمير متصل قال هنا بتنا قالوا يا ضمير ደግሞ ምንድነው የሆነ مرفوع የሆነ المتحرك እንግዲህ مرفوع ማለት ወይ ፋይል ነው የሚሆነው ወይ نائب الفاعل ነው የሚሆነው المتحرك متحرك የሆነ ضرب ላይ ضمير الرفع متصل ሆኖ ሲያበቃ ምንድን ስለሆነ ነው على بنائه የቀረው ብለናል على بنائه على الفتح ضمير الرفع ሆኖ ሲያበቃ ሳኪን ስለሆነ
طيب إيه ያልሆነበት ጊዜ ነው አሉ فإن اتصل به أي هذا الضمير المذكور بني آخره على السكون آخر مبني على السكون هنا مثال سيامته كضربت وضربنا ضربت لا بتثليث التاء نلال ضمير المتكلم بتون ضمير المخاطب بتون تايته ضمير المخاطب بيون حكم عن ስለሆነ بتثليث التاء وضربنا ضمير النسوة ضربنا ይሄንኑ የማን ضمير ነው የሴቶች النسوة ضربنا أتينا أكلنا شرب مبني على السكون هنا لمن الزلاي مبني على السكون لميلو كراهية مفعول من أجله يبالالهم كراهة مبالال كراهية مبالال كراهية توالي 4 متحركات فيما هو كالكلمة الواحدة ضربت ضربنا سنت حرفنا 4 حرفنا ስለዚህ ባይቱ على فتحها بالناسቀራት 4 متحركዎች በተከታታይ ይመጣሉ ይሄ ሲቀላል አስሉ ከሊማ አይደለም ضربቱ كلام ضربنا كلمه አይደለም ግን شدة احتياج الفعل الى الفاعل ይሄ ضرب የሚለው ወደ ታይቱና ወደ ኑኑ መከጀሉ ልክ እንደ አንድ ከሊማ ያደርገዋል እንደ አንድ ከሊማ ሆነ ነገር ላይ 4 متحركዎች ሳኪን ሳይኖር ተከታትለው መምጣታቸውን እስቲስቃል አድርገው ጠልተው መብኒ على السكون ያረጉት ለዛ ነው ضربنا ብንልስ ምንድነው የሚሆነው እንግዲህ ማዲ ላይ የሚገባና ምን መሆን ይችላል ብያለሁ ፋኢልም ሊሆን ይችላል መፍዑልም ሊሆን ይችላል በሙዳሪዕ ላይ የሚገባና ግን ምንድን እንጂ አይሆንም ብለናል مفعول جاهل አሁን ضربنا ብንል ضمير الرفع المتحرك ገብቶበታል ኪናለፊቱን እንግዲህ ሳያዩ ኑኗን ነው የሚያው ወደ ፊዕሉ ቀረብ የሚለው ማንኛው ነው ኑኑ ስለሆነ ضمير الرفع المتحرك ነው የሚሉትና እና እሱ ላይ ደግሞ ሌላ ዒለት አለ لو ابقيناه على بنائه الاصلي على الفتح نا فاعلون مفعولون يلتبس ضربنا بن ይሄና ምን መሆኑ فاعلون مفعولون التباس ላይ ይጥለናል ስለዚህ ضربنا ስንል ضمير النصب ነው ብለናል ضمير النصب متحركም ቢሆን ምንም ቢሆን በፊዕል ማዲ ከገባ يبقى على بنائه الاصل በفتح ነው የሚበና እና ضمير الرفع ሲሆን ግን ፊዕሉ ምን ይደረጋል يبنى على السكون لبس لاي እንዳይጥለን ضربنا መታን ማለት ነው ضربنا ከሆነ ደግሞ ሰውየው እኛን طيب ለዚህ ብለውም ኢላ የሚያመጣው بما هو كالكلمة الواحدة حقيقة كلام እንጂ كلمة ስላላደለ ነው فيما هو كالكلمة كافة تشبيه ያመጡበት فيما جار مجرور متعلقنته توالي بميلو بمصدر ነው ይላል طيب واذا اتصل به واو الجماعه كضربوا بمادي ደግሞ የጀማዓተ الذكر واو ከገባበት ፊዕሉን ቀጥሎ ከመጣ ምንድነው የሚሆነው ሁክሙ ضم اخره للمجانسه ما قبل الواو እንግዲህ غالبا ምንድን እንጂ አይሆንም ብለናል مضموم እንጂ ስለማይሆን የማዲው አኺሩ ለሙናሰባ ይضمማል ضم البناء አይደል ضربون ስናዕር ምንድነው የምንለው فعل مضارع فعل ماضي مبني بفتحة مقدرة على الآخر منع من ظهورها اشتغال المحل بحركة المناسبة لأن ما قبل الواو لا يكون إلا مضموما غالبا فلذي ضم البناء አይደለም طيب والفتحة مقدرة على آخر الماضي فتحة تقدر على حركة المجانسة وإن مناسبة كالكلوات وإنما لم يبنى على الضم حينئذ ماضي
ضمير الذكور سيغبابت واو الجماعه سيغبابت لك ضمير الرفع المتحرك سيغبابت እንደተሰከነ እዚህ ላይ مبني على الضم ያላረግነው ያልተደረገው لأن الضم لا يدخل الفعل فعل ላይ ضم ሊገባ ስለማይችል ነው እንግዲህ ኢዕራብ ላይ ጀር የምን خصائص ነው ብለናል ቢናም ላይ ضم የስምና በስም ብቻ خاص አይደለም ነው حرفም ላይ ይገባ فعل ላይ ግን ቢና على الضم አይገባ ለምን ቢባል لأن الضم لا يدخل الفعل من ያመጣል ሲቀል ያመጣል ضم ثقيل ነው فعل ራሱ ثقيل ነው በሁለት ማዕና ላይ ስለሚመራ ስለዚህ እዚህ ላይ منع من ظهورها اشتغال المحلي بالمجانسة بالمناسبة እያል ፈትሐይቱን እንቀድራለን አሉና ዘላይም የመጣ ጥያቄ ያለ ሲመስል ምን አሉ واما نحو اشتروا بآيات الله ودعوا هنالك ثبورا የሚሉት ላይ واو الجماعة እያለ آخر الماضي ما يتضممዋል በፈትህ ላይ አይደል ያለው ቢባል መልሳቸው ልብ እንበል እንግዲህ እነዚህ اشتروا ላይና ادعوا ላይ እንኳን ቢና على الفتح እና ምናምን محل ራሱ የለም ላመል ከሊማው የለም እነዚህ ፍዕሎች ላይ ልብ በሉ ላመል ከሊሙ محل البناء ማለት ነው የለም ግልጽ ነው አባባሉ طيب فاصلهما اشتريوا بياء مضمومه ስለዚህ ምን ተገይቶልናል حركه المجانسه ተገይታለች እንደቀድሙ ምንድን ብለናል ለቀድሙ ላይ ضربوا ስንል ባውን በመመነው አለ ሙናሰባ አሁንም ያይቱን ላመል ከሊማዋን ተضمማለች አሉ ودعوا بواوين እንግዲህ አንዲቱ የመጀመሪያይቱ ላመል ከሊማ ናት ይያልን ነው ሁለተኛይቱ ዋው ምንድን ዋው ናት ይያልን ነው ዋው በሚር طيب اولاهما مضمومه كሁለት ዋው የመጀመሪያይቱ مضمومه ናት አሉ ወይላሙል ከሊመት تحركت الياء في الأول في اشتروا والواو في الثاني في دعوا وانفتح ما قبلهما دعوا اشتروا سنل راو مفتوح نو ياو مضموم نو دعوا سنلم عين مفتوح نو واو مضموم هنا فقلبتا الفين አሁንም بعد سلب الحركه ነው አሊፍ ተደርገው ይገለበጣሉ አሊፍ ተደርገው ሲገለበጡ ምን ይከሰታል እቺ ከላመል ከሊም የተገለበጠችው አሊፍና ዋው በሚር ሁለቱም ሳኪኖች ናቸው ሁለት ሳኪን ሲገኝ ثم حذفت الالف لالتقاء الساكنين ስለዚህ ሙጃነሳው ሙቀደር ነው بناء المجان ወይም ደግሞ ለጅምለ ሙጃነሳ ያመጣንለት ضማ ይሄ ኢዕላል ገብቶበት ነው እንጂ ተቅዲረን እንዳለና ያዋልና አሉ ስለዚህ የማዲን ሁክም ባጭሩ በዛ አስቀመጡ ማየተመየዙ به كل قسم ብለው ነበር የማዲን አላመጡም ሰውዬ የማዲን አመጡ አሁን ሊጽፉ የፈለጉት ስለማን ነው ሊናገሩ የፈለጉት ስለ አምር ላይ እንግዲህ እዛ አለፈው ላይ ይበቃል ብለው ሊሆን ይችላል ምልክቱንም تعريفንም አላመጡም ወደ ምኑ ገቡ ቀጥታ ወደ حكم ሊገቡን الناظم والامر مبني على السكون مثاله احذر صفقة المغبون امر ደግሞ ይሄም ቁሱር አለበት አባባሉ ብለናል መስኑ ላይ እንደቀራ ነው امر مبني على السكون ነው ይሄ እንግዲህ ከአምር ያንዱ አይነት حكم ነው የአምር የሁሉ አምር حكم አይደለም እሳቸው በአንደኛው አይነት ላይ ብቻ አሳጠሩት ነገሩ ስለዚህ والامر مبني على ما يجزم به مضارعه آية من يفهم የሚል ቤት አለ እሱ ይሻላል ከዚህ ብለናል ከሙልሃ ቤት ሳይሆን ሻዒር ያለው ሽዕር አለ እሱ አሽመል من هذا ስለዚህ አምር مبني على السكون ነው مثاله احذر صفقة المغبون የሚነድምን ሰውዬ መሻሻ ተጠንቀቅ እንግዲህ ገዝተህም ከሆነ ሽጠህለትም ከሆነ ሰውየው መግቡን ከሆነ ሊያፈርስበት ስለሚችል መግቡን ጋር
አትሻሻጥ ነው ሶፍቅ አጋና እያሉ ይፈስሉልናል እንግዲህ ሲሻሻጡ ያው እጃቸውን ስለሚያያሉ ولما فرغ من الماضي أخذ في بيان حكم فعل الأمر وقد مر أنه يتميز بدلالته على الطلب مع قبول ياء المخاطبة ساتشو ግን ይሄን አይደለም ያሉት ይሄ ሻሪህ አባባል ነው أمر كمضارعنا كماض የሚለየው بدلالته على الطلب مع قبوله ياء المخاطبة على المشهور من أقوال الأئمة ብለው ነው የሚያስቀምጡት እሳቸው በጠለብ ላይ መርቶ دلالته على مشتق منه በመስደር ላይ ከመራ የሚል ነው ያስቀመጡት صاحب المتن እሳቸው የመሽሁሩን ማለታቸው ነው አለፈ የሚሉ وقدمه على المضارع لأنه قد يكون مجردا بخلاف المضارع فعل الأمر مجرد هنا لا مضارع ግን كحرف المضارعة እንግዲህ مضارع ሊባል የሚችለው ከአራቱ حرف المضارعዎች ወይ أحرف المضارعዎች አንዱ ሲገባበት ነው مضارع كحرف المضارعة ምን አይሆንም ብለናል አይራቆትም ምክንያቱም لأنها تنزلت منه منزلة الجزء فلهذا لم تعمل فيه بلنال أحرف المضارعة يالسربت إلا مضارع ላይ ይሄ ነው ስላል አምር እንግዲህ احذر ስንል ከሐው በፊት ምን አለ ሐምዘተ الوصل አለ ማንኛውም አምር እንደዚህ ነው የሚመጣው ሶላትይ ከሆነ ግን አንዳንድ አምሮች ከዚህ ውጭ ይመጣሉ ሐምዘተ الوصل ሳገባባቸው ይመጣሉ ለምሳሌ ቁል ብንል ሱም ሙር ኩል አላችሁ ሐምዘተ الوصل ሩባዕይም አይገባበትም ሩባዕይ ለራሱን የቻለ ሁክም አለው ደህረጀ ይደህርጁ አምር አምጣ ብትባል ሐምዘተ الوصل ያስፈልገው ምንድነው የምትለው ደህርጅ ዘልዝል هكذا እና ሙዳሪዕ አይጀረድም ከዚያዳ ማዲ እንትን አምር ሙጀረድም ሆኖ ሊመጣ ስለሚችል ለዛ ነው ይሄ አንድ ኢላ ነው ሌላ ኢላ ምን يذكرነው አለ አምር على المشهور ምንድነው ብለና መብንይ ነው መብንይ ስለሆነ على اصله ስለመጣ ከሙዳሪዕ ያስቀደመው ለዛ ነው ብንልም ሁለተኛ ኢላ እናገኛለን والمزيد فيه فرع عن المجرد ያባባልም አሁን የተጨመረበት ካልተጨመረበት ምንድነው አሉ ቅርንጫፉ ነው ማለት ይሄ ተዓቁለን ወይ አቅለን ይያሉ ይላሉ ሙዳሪዕ ከአምር ነው ሙሽተቅነቱ እንዳነ የሽቲቃቅ አስልያ አይደለም አሁን የፈለጉት አቅል ተዓቁለን ይሄ መዚድ فيه فرع عن المجرد واشار الى ان حكمه ان يبنى اخره على السكون مبني على السكون سلالو يا امر حكمه مبني على السكون ما هو النار يقيدوا الشارح وهذا محله اذا كان صحيح الاخر كضرب صحيح الاخر كهنا يعني هون اضرب ያለውን ይመስል ባው صحيح ነው فان مضارعه علامه جزمه سكون اخره علامته ይቻላል طيب مبتدا ثاني ካረግን علامه بلن سكون خبره جملون لا ان خبر للنارك الذا فان مضارعه ان اسمه علامه جزمه بدل ارجل مضارع سكونه ان خبر ولد فان كان المضارع علامه جزمه حذف اخره او يونه قال المضارع سمانه علامه بدل ارجل حذف اخره لكان خبر للنارك وعلامه مبتدا حذف خبر جمله لا كهنالو المضارع مجرشوا ويم علامة الجزم حرف العلة متى كهنا بني الأمر منه على حذف آخره نحو أغزو واخشى وارمي وإن كان المضارع علامة جزمه حذف النون أو حذف النون بني الأمر منه على حذف النون كضربا واضربوا واضربي سلزه والأحسن أن يقال فالأمر مبني أو والأمر مبني على ما يجزم به مضارع እንግዲህ አንደኛ ደሊላቸው ይሄ ነው ለማን ነው ስማቸው ኩፍዮች አምር ሙዕረብ ነው ያሉበት ምክንያት አንደኛው ይሄ ነው ሶሒህ ሲሆን ይሰከናል አኺሩ ሐርፍ الإላ ሲሆን ሐርፍ الإላ ይወድቃል من الأمثلة الخمسة ሲሆን ኑኖቹ ይወድቃሉ የሚለውን አንደኛ ደሊል ሌላኛ ደሊል ያመጣሉ ይሄንንም መልስ ያመጡባቸዋል እነዛ አሁን ያልናቸው ዓላማ ስለሆኑ
ያው مبني عليه ሆኖ በሙዳሪዑ እንደሆነ ሆኖ እንጂ ሙዕረብ ነው ማለትን አያስይዘንም ይላሉ ስለዚህ على كل الاحوال والامر مبني على ما يلزم به مضارعه بال اولى احسن ينبر ይላሉ እንግዲህ نكتفي بهذا ويحتاج الى المراجعه كتاب እንግዲህ ብንቀራውም ፋዋኪ ብንገባ ሌላው ትንሽ ይጨማምራል እንጂ መሳኢሎች አንድ ናቸው ስለዚህ ኢዕራበይን የቀራ ሰው ነሲቡን ማወቅ ይችላል ብያለሁ ስለነው ሙላሃና ጀርማ ተዓርበል ራስን ማወቅ አለበት አለዛ በዱላ የሚሆን ነገር የለም አገራችን ኪታብ አልገባቸው እንደዚህ መስኮት የሚባላል ኪታብ እንደረድርበት ይሄ አይነት በጣም ጋሊ ነው የበዛ ሰዓት የለም የሆነ ነሁም ማይገባው ሰውዬ ነበር እዛ ላይ ጭጎት ይባላል አስቀምጠው ያው እንግዲህ ምርግ ነው እንጨት እንደዚህ በስተው ነው የሚያስቀምጡት ያው ኪታብ ሲበዛበት ወድቋል እሱ እዛ አካባቢ ተቀምጦ ኪታቡ ሲወድቅ ይጮሃል ዱላ ይዞ መጣ ይባላል ምንድነው ብሎ አሁን ከወደቁት ኪታቦች ውስጥ አጅሩማ አለች የለችም አለ ይባላል የለችም ሲሉት አይ አጅሩማ ከሌለች ሌላው ምንም አላረግም ጀሩማ ብትኖር ይሄ ቁመት ተቀምስ ነበር አለ ይባላል እና ሙራጃ ያስፈልጋል ማለት ነው አላኩ ቢላህ ወላሁ ሱብሃነሁ ወተዓላ